کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام وقتی کہ بیت اللہ تعمیر مکمل کو تو اللہ تبارک و تعالی حکم دا کہ منی خلیل، مردماں بیت اللہ نیمگا توار بکاں۔ فمن فرض فیہن الحج، ہر مردمیا کہ حج ارادہ کو، فلا رفث ولا فسوق ولا جدال فی الحج۔ حج یک ہنچیں بلاہیں عظیمیں چیزے کہ انسان گناہاں معاف کنائینی۔ اللہ تبارک و تعالی مارا شمارا توفیق بدیات کہ ما شما اللہ لوگا برواتیں، حج بکناتیں، اللہ اسباب ہمے شما واسطہ پیدا بکنات تاکہ مارا ای ہم فضیلت حاصل بی کہ مئے گناہ معاف بباں۔ دوست و عزیزاں، چچکیں بلاہیں عظمت والائیں گپے۔ آ گونڈوئیں چک کے مثال اللہ رسول صلی اللہ علیہ وسلم تشبیہ دیگائیں کہ گونڈوئیں چک کے پیداک بی، آئی گناہ نہیں، آ معصومی، آ گناہ نزاں گناہ چی، معصومی۔ ہاں، ای وڑا ہما مردم کہ حج بیت اللہ کیتیں، اللہ آئی حج قبول بکاں، تو پدا آ واپس کہ کیتیں، آ گناہ چو پاک صاف بی۔ حج مبرور، کہ انسان حج مبرور کاں، حج مبرور بہ بی، آئی دگہ جزا نی، آئی دگہ بدلا نی سوائے جنت۔ یقیناً مسلمان اگر ما شما ای حج فضیلتاں بسمجھی، مئے شمئے دلانی توکا ای حج فضیلت بیایاں، ما شما چنچو اسلام توکا ای حج بارہ چنچو شوق کنیں۔ حتیٰ کہ ما شما دنیا توکا وتی برات و عزیز، قوم، خاندان توکا گندیں، سیرانی سرا لکھانی پیسہ ما خرچ کنیں۔ ناچ، گانا، ڈھول، فحاشی، اللہ معاف بکا، معذرت لوٹاں چہ شما اے گپاں گوشگایاں۔ چنچو پیسہ خرچ کنیں، چنچو پیسہ ریچیں، لکھانی، حتیٰ کہ سیرانی سرا ہما قیمتی شراب ہما باہر کنیں، بہا کنیں، مردماں دیئیں، مئے تواضع خاطرہ مردمانی واسطہ۔ بلے اے کہ اللہ لوگ واسطہ مارا شمارا تیاری کنگ لوٹی، اللہ بیت واسطہ مارا شمارا حج واسطہ تیاری، مگ شمارا گنجائش نہیں۔ اور پدا ما شما مسلمان چی سمجھیں؟ ما شما چی سوچتا کہ ما حج کناں، منی لکھانی پیسہ روتی، ما غریب باں؟ انا۔ ای ہم اللہ رسول صلی اللہ علیہ وسلم زبانی مارا شمارا گوشدارگی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے کہ پد ما پدا حج عمرہ بکنے، پرچا کہ حج کنگ اور عمرہ کنگ شما غریبی ختم کا۔ بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا ورسولنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق. تمامیں تعریف، حمد و ثنا، کبریائی و مزنی، بزرگی واجہی اللہ رب العالمین واسطہ زیبا و زیب دینت کہ اللہ تبارک و تعالی کل کائنات خالق و مالکیں، رب روزی رسانیں۔ اللہ تبارک و تعالی ہرچی بلوٹی کت کاں، اللہ تبارک و تعالی جست کنوک نے۔ درود و سلام بہ بی واجہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ذات اقدس سرا کہ واجہ محمد صلی اللہ علیہ وسلم دین اسلام مارا و شمارا سر کت۔ ہمی دین اسلام سر کنگ خاطرا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی جسم مبارک زخمی کنائینت۔ ہمی دین اسلام سر کنگ خاطرا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ وتی میتگا علاقہ تی در پہ در کنگ بیت۔ بالآخر دین اسلام مارا و شمارا قرآن و حدیث شکلا سر بیت۔ دوست و عزیزاں، عزت مندیں گوشداروکیں مسلماناں، اللہ رب العالمین ء چہ دعائیں کہ اللہ تبارک و تعالی پاکیں کلام ء ای آیات کہ ما شمئے خدمت ء عرض کو، اللہ رب العالمین منا ای آیات صحیح ترجمہ کنگے، مفہوم بیان کنگے توفیق ء بداں۔ رند چہ بیان کنگا اللہ تبارک و تعالی مارا و شمارا کل امت محمد صلی اللہ علیہ وسلم ء قرآن و حدیث ء گوشدارگ ء، سمجھگ ء، یاد کنگ ء اور پدا عمل کنگ ء توفیق ء بداں۔ پرچا کہ بغیر گوشدارگا چہ بعد عمل کنگ مہ بیت تو آ انسان خسارہ ء توکا ایں۔ اللہ تبارک و تعالی قرآن مجید ء تہا گوستگیں قومانی دو قوم ذکر کتا و ما شما بارہا اشکتا کہ یکے گمراہ بیتا اور یکے سرا اللہ تبارک و تعالی غضب کتا۔ آہانی گمراہی سبب اور آہانی غضب بیگے اللہ لعنت سبب آہانی سرا ہمیش ات کہ یک قومیا زانت و عمل نکو، مغضوب علیہم بی یہود تا۔ اور دومی قوما نزانت و وتی سرا گمراہی تھا سرگردان تا، آ ہم اللہ تبارک و تعالی تباہ و برباد کتا نصارا۔ تو لہذا ضروری ہمشیں کہ انسان گوش بداری اور پدا عمل کنگے کوششا بکن۔ تو چمیشا دعائیں کہ اللہ تبارک و تعالی منا اور شمارا درستاں اللہ تبارک و تعالی قرآن و حدیث سرا عمل کنگے توفیقا بداں۔ دوست و عزیزاں، عزت مندیں گوشداروکیں مسلماناں، مئے شمئے دین اسلام یک زبردستیں دینے۔ دین اسلام تہا لہتے چیز فرضاں مئے شمئے مسلمانانی سرا، لہتے واجباں، لہتے سنتاں، تو لہتے فضیلت والائیں چیزاں۔ تو ہمے وڑا مسلمان کہ وقتی کہ مسلمان گوشگ بیت، بنیادی طورا مسلمان کہ مسلمان سمجھا کیتیں یا اسلام توکا داخل بی، آئیے مسلمان بیگے واسطہ بنیادی طورا پنچ چیزانی سرا آیگ ضروری ایں۔ اسلام بنیاد پنچ چیزے سرا ایں، انچو کہ ما شما سرپدیں، مسلمانیں، زانیں۔ اول شہادت ان لا الہ الا اللہ، اللہ تبارک و تعالی سرا گواہی دیگ، اللہ سرا یقین آرگ، اللہ تبارک و تعالی گوما کسے شریک نہ کنگ، اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم اللہ رسول ایں، ای گواہی دیگ۔ کلمہ شہادت چی بعد نماز قائم کنگ، اقام الصلاۃ، ای نماز قائم کنگ اسلام بنیادی رکناں چی دومی رکنے۔ اور سیمی رکن اقام الصلاۃ و ایتاء الزکاۃ، زکاة ادا کنگ، اور ای اسلام پنچیں رکناں چی یک رکنے۔ اور ہمے وڑا چارمی رکن اسلام صوم رمضان، رمضان المبارک ماہ روچگ دارگ۔ ہمے وڑا پنچمی کہ مرچی ما شمئے موضوع گوما تعلق داری کہ مردم مسلمان گوشگ بی اور اسلام بنیادی پنچیں رکناں چی یک رکنے، پنچمی رکن آ حج بیت اللہ ایں۔ تو اگر مسلمان طاقت بیت، طاقت مالی و جانی آئی طاقت ہستیں اور پدا ہم آ حج بیت اللہ نہ کنت، آ مسلمان گوشگ نہ بیت۔ پرچا کہ اسلام بنیادی رکناں چی یک رکنے، تو حج یک بلاہیں عظمتی، حج یک بلاہیں فضیلتی، حج یک بلاہیں مقامی اللہ تبارک و تعالی نزدیکا۔ انچو کہ مذکورہ آیات کہ ما شمئے دیما بیان کو، اللہ تبارک و تعالی بیان فرمائنی کہ وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ، اے ابراہیم علیہ الصلوۃ والسلام، تو مردمانا حج بارہ بیت اللہ نیمگا توار بکن۔ اور تئی توار کنگا گوں مردم، یأتوک رجالا، اور مردم پیدل ہم کایاں، وعلی کل ضامر یأتین من کل فج عمیق، اور مردم وتی سواریانی سرا، ضامر ہما اشترا گوشاں کہ آئی سفرا دم برائینتا، یعنی دیریں سفراں چے مردم وتی سواریانی سرا کایاں، من کل فج عمیق، اور دیریں راہاں چے آ بیت اللہ نیمگا کایاں۔ ائمہ مفسرین ای حدیث، ای آیات تشریح لکھتا اور ابن کثیر ہم ای چیز ذکر کتا، امام بیہقی ہم ای چیز ذکر کتا۔ عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ چی یک موقوف روایتی بیان کناں کہ عبداللہ بن عباس چی موقوف روایتی کہ عبداللہ بن عباس فرمائنی کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام وقتی کہ بیت اللہ تعمیر مکمل کو، گڑا گوشت کہ اللہ تبارک و تعالی ما بیت اللہ تعمیرا چہ فارغاں، تو اللہ تبارک و تعالی حکم دا کہ اے منی خلیل، تو مردماں توار بکن، مردماں بیت اللہ نیمگا توار بکن۔ ابراہیم خلیل اللہ فرمائنی کہ یا اللہ، منی آواز اشاں تک نہ رسی، تو اللہ تبارک و تعالی فرمائیں کہ آواز سر کنائینگ منی کاریں۔ تو ابراہیم علیہ الصلوۃ والسلام پدا جست کو کہ اللہ تبارک و تعالی، ما چی مردمان توار بکناں، کجام الفاظاں گوما توار بکناں؟ اللہ تبارک و تعالی فرمائیں کہ ابراہیم، تو مردمان ہمیں آواز گوما، ہمیں ندائے گوما توار بکن کہ اللہ تبارک و تعالی شمئے سرا حج فرض کتا، بیت العتیق، بیت اللہ، شما اشی نیمگا بیائے تو حج بکنے۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام ہمیں توار کت۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ای توار پدا آخرا نبی صلی اللہ علیہ وسلم، عبداللہ بن عباس فرمائنی کہ فرمائنتی کہ آیا شما نزانے بچارے کجا کجا چہ مردم کایاں تو لبیک کنانا تو کایاں؟ مطلب چی کہ یعنی ای آواز اللہ تبارک و تعالی مردمان سر کو۔ تو اللہ تبارک و تعالی بنیادی لوگیں، اولی سرزمین سرا اولی لوگیں کہ اودا اجتماع عبادت اور اللہ عبادت کنگ بتا اولی لوگیں۔ ہنچو کہ اللہ تبارک و تعالی فرمائنی کہ ان اول بیت وضع للناس للذی ببکۃ، اولی لوگ اللہ کہ آئی تا عبادت کنگ بی مسیت اعتبارا تو آ بیت اللہ ایں، بکہ ءِ توکا ایں، ان اول بیت وضع للناس للذی ببکۃ۔ اے مکہ ءِ توکا اولی لوگ ایں، اولی اللہ ءِ مسیت ایں کہ آئی ءَ شروع چہ آئی ءَ اللہ ءِ عبادت کنگ بیتا۔ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اور اے لوگ ہنچی لوگے نہیں، بلکہ برکت والائیں لوگے، اشی تہا برکت، خیر و برکت دنیا اور آخرت ہستیں۔ ہر مردمے اے لوگ نیمگا بیئیتیں، اللہ تبارک و تعالی دنیائی اور اخروی خیر و برکتاں آئی ءَ نوازیت۔ اللہ تبارک و تعالی بیت نیمگا ہر یکے رجوع بکاں، بیت نیمگا بیئیتیں، اللہ تبارک و تعالی برکت آئی سرا باں۔ وہدی للعالمین، اور اے بیت صرف برکت نہیں، بلکہ اے ہدایتے اور اے جاگہ آیگ مردمانی واسطہ رہبری و رہنمائی جہان واسطہ۔ دنیا ءِ توکا ما شما گندگائیں، ہر مردمے کہ بیت اللہ ءَ کیتیں، آئی ءِ توجہ، آئی ءِ دل چنچو اسلام نیمگا پچ بی، حتیٰ کہ غیر مسلم ہم آ بیت اللہ نیمگا کاین تو آئی اشکناں، حتیٰ کہ مسلمان ہم باں۔ اور اے بیت ءِ تہا اللہ تبارک و تعالی ما بازیں خصوصیت ایر کتا، فیہ آیات بینات، بازیں نشانی اللہ، واضح نشانی اللہ تبارک و تعالی ایر کتا۔ مقام ابراہیم یک بلاہیں نشانی اللہ تبارک و تعالی بیت ءِ تہا، اے بیت اللہ ءِ تہا، بیت اللہ ءِ کش و کراں، بیت حرم ءِ تہا اللہ تبارک و تعالی یک بلاہیں مقامی، بلاہیں عزتی شرفی ایر کتا کہ نشانی کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ پادانی نشان مقام ابراہیم کہ ما شما اودا رویں حجا یا عمرہ، اللہ مئے شما نصیب بکن، ما شما گندنے۔ مقام ابراہیم۔ اور دیمتر اللہ تبارک و تعالی فرمائن، ومن دخلہ کان آمنا، ہر یکے اے لوگا، اے بیت اللہ کہ ہر یکے کیتیں، آ اللہ نیمگا چہ امن نیمگا کیتیں۔ تو دیمتر اللہ تبارک و تعالی وتی لوگ فرضیت حج فرمائن، وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا۔ گڑا مردمانی سرا لازم ایں کہ اللہ تبارک و تعالی اے لوگ ءِ بلاہیں خصوصیت کہ ذکر کتا، اے بلاہیں مبارکیں چیزے اور جہان واسطہ یک ہدایت ذریعہ اے اور اشی توکا اللہ ءِ بلاہیں بلاہیں نشانی ہستاں۔ گڑا مئے شما واسطہ نی چی کنگ لوٹی مارا شمارا؟ وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا۔ ہر کسا کہ گنجائش ہست، اللہ تبارک و تعالی مال داتا، جان تندرست سلامتیں، گڑا بایدیں کہ اے لوگ ءِ حج واسطہ در بیتیں۔ دیمتر اللہ تبارک و تعالی دگہ آیاتے تہا ارشاد فرمائی، الحج اشہر معلومات، حج نشانی، حج ماہ معلوم، حج ماہانی نشانی معلوم اور زانگ باں۔ الحج اشہر معلومات، آ حج ماہ نشان، آ کجام کجام؟ آ شوال، ذی القعدہ، ذی الحج، ذی الحج اولی دہیں روچ۔ اے اللہ تبارک و تعالی مقرر کتگاں شمئے حج واسطہ۔ فمن فرض فیہن الحج، ہر مردمے کہ حج ارادہ کو، حج واسطہ تیاری کو، حج واسطہ آتک اور آئی واسطہ سفر کو، فمن فرض فیہن الحج فلا رفث ولا فسوق ولا جدال فی الحج، گڑا آ چی بکاں، آئی چی کنگی اور چی کنگی نہیں۔ فلا رفث، گڑا آ گناہ مکاں، فحشیں گپ مجاں، اور ہما جائزیں چیزاں کہ اللہ تبارک و تعالی منع کتگاں اے موقع احرام توکا کہ وتی لوگیانی وپت و واب، آنی گوما کرا روگ، تو اے چیزاں اللہ تبارک و تعالی منع کتا، اے چیزاں مکناں۔ ولا فسوق، اور دے گناہ مکناں۔ ولا جدال فی الحج، جھگڑا و دپ جنگی مکناں کسی گوما۔ اودا ہنچیں موقع یا اودا بلکہ ہنچیں وقت مردم سرا کیتیں، تکلیف بی، تنگ بی، سفرا چہ بعد اتکا، سفرا چہ بعد اے حالت ہنچیں کاں، لوگ نہیں، جاگہ نہیں، تی میتگ نہیں، اودا بلکہ ہنچیں حالت کاں۔ ولا جدال فی الحج، اور حج موقع اور جنگ و فساد ہم مکاں اودا کسی گوما۔ یعنی یک زبردستیں چیزے۔ بلے اللہ تبارک و تعالی اے سئیں آیتانی توکا ارشاد ہمیں مارا شمارا رسید کہ ما شمئے سرا اگر مارا اللہ تبارک و تعالی مال دولت داتا، اگر مئے شمئے کرا مال ہستیں، جانی جسمانی قوت مئے کرا ہست، مالی قوت ہست، ما مئے سرا فرض ایں کہ ما اللہ لوگ حجا برویں بکنیں، اللہ لوگ زیارتا بکنیں، حجا وتی سرا لازم بکنیں۔ پرچا کہ اگر ما حج گنجائش ہست و ما حج نہ کو، مال ہست و ما حج نہ کو، گڑا بزاں ما شما مسلمان گوشگے اللہ مکن قابل نہ بیں۔ پرچا کہ حج اسلام بنیاد پنچیں رکناں۔ مسلمان ما شما گندگائیں، ما وتی نمازانی خیالا کنیں، کلمہ ما شما ونتا، ما شما روچگانی خیالداریا کنیں اور ما شما زکات ہم دییں، بلے چی مسلمان مال ہستیں، گنجائش ءَ، بلے اللہ لوگ زیارت ءَ نہ رواں اور باقی حج ءَ وتی سرا حج نیمگا نہ رواں۔ اے غلطیں چیزے۔ بعدی کہ مسلمان اے چیزانی فضیلتانی او اللہ تبارک و تعالی کہ مئے سرا لازم کتگاں فضیلتا چہ علاوہ ما لازم یا فرضیتا وتی بزانیں۔ اور ایک فرض نہیں بلکہ ایشی بلائیں بلائیں فضیلت حدیثانی توکا ہستا۔ حتیٰ کہ اے حج کنگ واسطہ اللہ تبارک و تعالی مردم کہ حج کن، اللہ تبارک و تعالی تمام گناہ معاف کن۔ صحیح مسلم توکا حدیث ہستے، سیدنا عمرو بن عاص رضی اللہ تعالی عنہ فرمائنی، جعل اللہ الاسلام فی قلبی، اللہ تبارک و تعالی اسلام محبت، اسلام دوستی، اسلام مٹھاس، اسلام شیرکنی منی دل توکا پیدا کو۔ من گا مسلمان نہ، بلے منی دل توکا ات کہ من مسلمان بباں۔ چو کہ من قرآن اشکتگا، چو کہ من محمد صلی اللہ علیہ وسلم دعوت اشکتگا اور اسلام حقانیت اشکتگا، اسلام اخلاقیت اشکتگا، تو منی دل توکا ہمے چیز پیداک بی، منی دل توکا ہمے چیز رست کہ من بیایاں اسلام قبول بکناں۔ اتیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ما اتکاں واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا، اور ما ہمے نیت اتکاں کہ ما مسلمان بباں۔ گڑا من گوشت، ابسط یدک یا محمد، اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم، وتی دستا دراج بکن، وتی دستا بیار، من تئی دست سرا اسلام قبول کناں۔ تو اسلام قبول کنگ واسطہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا ہر یکی کہ اتکگا، گڑا آئی وتی دست اللہ رسول دات و اللہ رسول آئی دست گپت یا معاہدہ بزن گپت یک قسمے، گڑا کلمہ وانیتی۔ گڑا ای صحابی عمرو بن عاص ای وقتا مسلمان نہیں، فرمائنی کہ ما اتکاں اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوشت کہ ابسط یدک، اللہ رسول وتی دست دراج بکن، من تاکہ تئی دست سرا بیعت بکناں، مسلمان بباں۔ فبسط، گڑا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی دست دراج کو منی نیمگا، فقبضت یدی، گڑا ما وتی دست اچانگا کشت۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، ما لک یا عمرو، اے عمرو، یک بلاہیں جذبہ گوما و بلاہیں ولولہ گوما، بلاہیں شوق گوما تو ای گپ جتگا و دستا لوٹگا تے، اسلام قبول کنگ واسطہ تیار تے، پرچہ وتی دست اچانک کشت؟ ترا چی بی عمرو؟ گڑا عمرو بن عاص رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ اشترط، اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ما یک شرطے جنگ لوٹاں۔ ما یک شرطے جنگ لوٹاں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ تشترط بماذا؟ اے عمرو، تو چونیں شرطے جنگ لوٹے؟ تو چی گشگ لوٹے؟ گڑا عمرو بن عاص رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ من گوشت اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ان یغفر لی، کہ اللہ تبارک و تعالی من بخشی، اللہ من ببخشی۔ آیا من اسلام قبول کناں، اللہ تبارک و تعالی من بخشیت؟ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی فرمائنت؟ اما علمت یا عمرو ان الاسلام یہدم ما کان قبلہ۔ اسلام قبول کنگ، اسلام آرگ، مسلمان بیگ، آ سجیں گناہ تیگا معاف کن۔ اسلام ءَ چہ پیسر تو کفر سرا بیتگے، اسلام ءَ چہ پیسر تو شرک سرا اگر بیتگے، اسلام ءَ چہ پیسر تو گناہانی تہا بیتگے، اسلام ءَ چہ پیسر منی نافرمانی تہا بیتگے، اسلام ءَ چہ پیسر تو اللہ و اللہ رسول باغی بیتگے، بلے چونکہ تو اسلام قبول کو، کلمہ وانے، اسلام سجی تی گناہ معاف کن۔ والہجرۃ تہدم ما کان قبلہ، اور ہمے وڑا اسلام خاطرا وتی میتگا یلہ دیگ، اسلام سربلندی خاطرا وتی ڈوارا یلہ دیگ، اسلام خاطرا مظلوم بیگ و دگہ علاقہ یا روگ، ہجرت کنگ، تو ای ہم اس انسان کوہنیں گناہ معاف کا، مسلمان گناہ معاف کا اسلام ءَ چہ بعد۔ اور آخری گپ وجہ الدلالہ کہ ای حدیث توکا میں موضوع گوما تعلق داری آ اشیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ الحج یہدم ما کان قبلہ، حج انسان سجیں گناہ معاف کا۔ ای حدیث توکا بچا اللہ رسول صلی اللہ علیہ وسلم آ نوکیں مردمی، نوکیں کافریں مسلمان، نو مسلم مسلمان بیگائیں اور اسلام حقانیت اللہ رسول صلی اللہ علیہ وسلم وضاحت گوما بیان کنگائیں، اسلام سجیں گناہ تیا معاف کا۔ بلے آخر اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ حج فرضیت اور حج فضیلت ای بیان کو کہ اگر ترا موقع رست تو حج ارادہ کو، حج واسطہ شتے اور ترا موقع رست، حج ہم سجیں گناہ معاف کا۔ حج یک ہنچیں بلاہیں عظیمیں چیزے کہ انسان گناہ معاف کنائینی۔ اللہ تبارک و تعالی مارا شمارا توفیق بدیات کہ ما شما اللہ لوگا برواتیں، حج بکناتیں، اللہ اسباب ہمیں شما واسطہ پیدا بکنات تاکہ مارا ای ہم فضیلت حاصل بی کہ میں گناہ معاف بباں۔ دگہ حدیث توکا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ العمرۃ الی العمرۃ کفارۃ لما بینہما، یک عمرہ یا دومی عمرہ کنگ، یعنی پیدر پہ عمرہ کنگ، پد ما پدا عمرہ کنگ، انسان ای گناہ معاف کن۔ اللہ تبارک و تعالی یک عمرہ یا چہ دومی عمرہ انسان گناہ معاف کن۔ ای یک بلاہیں عظمت والیں چیزے۔ کو۔ ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ دیمتر یک حدیث توکا کہتے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مغفرت گوما تعلق داری حدیث ہے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہر مردم من حج، ہر مردمے کہ حج بیت اللہ شت اور حج کو، فلا یرفث ولا یفسق، آئیا گناہ نہ کو، بیہودیں گپ نہ جا اور دے گناہ توکا مبتلا نہ بی، تو آئیے رجع کیوم ولدتہ امہ، آ ہنچو واپس بی، اللہ تبارک و تعالی آئیا گناہ چی ہنچو پاک و صاف کاں، کیوم ولدتہ امہ، گویا کہ آئیے ماتا نوکا پیدا کتا۔ دوست و عزیزاں، چچکیں بلائیں عظمت والائیں گپے۔ آ گونڈوئیں چک کے مثال اللہ رسول صلی اللہ علیہ وسلم تشبیہ دیگائیں کہ گونڈوئیں چک کے پیداک بی، آئی گناہ نہیں، آ معصومی، آ گناہ نزاں، گناہ چی، معصومی۔ ہاں، یہ وڑا ہما مردم کہ حج بیت اللہ کہتے ہیں، اللہ یہ حج قبول بکاں، تو پدا آ واپس کے کہتے ہیں، گناہ چو پاک صاف بی۔ دوست و عزیزاں، نی ما شما گندگائیں وتی عملاں کنگائیں، چی واسطہ عمل کنیں؟ تاکہ اللہ تبارک و تعالی مئے گناہ معاف کن، ما دگہ چیزا دیر مرویں۔ ما نمازا بچاریں، نمازاں چو ابتدا کہ شروع کنیں، درستاں چہ پیسر ہما دعا کہ ما ابتدا شروع کنیں، اودا ہوں وتی گناہانی معافیا لوٹیں۔ اللہم باعد بینی و بین خطایا کما باعدت بین المشرق والمغرب۔ یا اللہ، مارا چہ گناہ دیر بکن، مارا چہ گناہ دیر بکن۔ ہنچو کہ مشرق و مغرب تو دیر کتگا، مئے گناہ چہ مارا چہ ہنچو دیر بکن۔ ہنچو کہ اسپیتیں پچ انچو صاف ہیں، ہمے وڑا مئے گناہ چہ مارا چہ، مئے دلا صاف بکن چہ گناہ۔ اور ہمے وڑا کہ ما رکوع رویں دعا لوٹیں، سجدہ رویں دعا لوٹیں، سجدہ درمیان دعا لوٹیں، درستانی توکا رب اغفر لی ہستے۔ سجدہ دعایانی توکا ما شما غور کنیں، آ درو ہمیں بخشش دعائیں، یا اللہ منا معاف بکن۔ سجدہ درمیانہ کہ کائیں رب اغفر لی وانی، یا اللہ منا معاف بکن۔ سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی، سجدہ توکا دعا وانی۔ یہ تحیات التشہد چی بعد ما آخری دعا وانی، آہانی توکا ہوں سجیں دعا ہمیں گیشتر ہمیشہ کہ اللہ منا معاف بکن۔ مطلب چی؟ کہ انسان مسلمان ہم غم فکر ہمشی دین اسلام ہمیں داتا کہ من گناہ چے معاف بباں۔ اور یقیناً قیامت روچا سرخرو سربلند ہما مردم بی کہ آئی گناہانی شاہیم کسان کم بی بی۔ اور ہر مردم گناہانی شاہیم کہ زیادہ بی آ جہنم توکائیں۔ فاما من ثقلت موازینہ فامہ ہاویہ۔ آ گناہانی شاہیم کہ آئی گران بی تو آ جہنم توکا کپی۔ نیکیانی شاہیم آئی کہ سبک بی اور گران بی بی اور کامیاب ہیں۔ تو ادا حج یک بلاہیں عظمتی، بلاہیں فضیلتی کہ انسانی گناہ معاف بی گایا۔ وقتی کہ انسان چیزی پیسہ خرچ کن، اللہ لوگا کہتے ہیں، اللہ تبارک و تعالی آئی ای درجہ دا، آئی سجیں گناہ معاف بی گایا۔ یہ کسانی گپی۔ اور ہمیں وڑا دوست و عزیزاں، مئے شمئے ہم غم فکر جنتیں۔ ہر وقت قرآن مجیدہ ما شما پچ کنیں، عمل صالحان تذکرہ کہتے ہیں، جنت تذکرہ بی گئے۔ مسلمان وترا جنتا چے، جنت لالچہ بیائے، جنتا بلوٹے، جنت شوق دعائیں توکا ہستے، اور جہنم چے وترا بچارینے۔ اور ای واحد عمل ہیں کہ آئی اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی حدیثانی توکا بیان فرمائیں تا کہ حج مبرور کہ آ مردم کہ حجا کہتے اور حج توکا دگہ گناہ نہ کن، اللہ تبارک و تعالی لیس جزاؤہ الا الجنہ۔ آئی ءَ دگہ جزا نیست ایں، آئی ءَ دگہ صلہ نیست ایں، سوائے اے چیزا کہ اللہ تبارک و تعالی آئی ءَ جنت نصیب بکن۔ اور اللہ تبارک و تعالی لیس لہ جزاء والحج المبرور لیس لہ جزاء الا الجنہ۔ حج مبرور کہ انسان حج مبرور کن، حج مبرور بہ بی، آئی ءَ دگہ جزا نی، آئی ءَ دگہ بدلہ نی سوائے جنت۔ حج مبرور کجام حج ایں؟ ہما حج کہ آئی توکا گناہ مبی۔ ہما حج کہ آئی توکا انسان ہما شرط و شروط کہ دین اسلام گوشتگا، ہما شریعت مطابق ہما وڑا حج بکا۔ اور حج مبرور یک علماء یک یہ چیزاں گوشاں، حج مبرور ہما ایں کہ انسان حج کا، حجا چی بعد انسان زندگی بدل بہ بی، گناہانی زندگی نیکی نیمگا بیتیں، شرک زندگی توحید نیمگا بیتیں، اتباع سنت متبع انسانی جوڑ بہ بی۔ یعنی پیسرگیں ہرچی کہ خرابی ہستاں یلہ بہ باں، آئی توکا تبدیلی بیتیں، آئی جسم سرا عمل ظاہر بہ باں، آئی اخلاقیات توکا عمل ظاہر بہ باں شریں اسلام، اور آئی عقیدہ توکا عمل ظاہر بہ باں، شریں فکر ظاہر بہ بی، ایمان توکا آئی فکر ظاہر بہ بی، بدلی پوری زندگی توکا بیتیں، گڑا اے حج مبرور ایں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی فرمائنی کہ اے حج مبرورہ کہ یکے کنت، حج کنت، اور آئی جزا سوائے جنتا دگہ ہچ نہیں۔ تو یک بلاہیں عظمت والیں چیزے، بلے ما شما مسلمان اے چیزا چے غافل ایں کہ اللہ تبارک و تعالی چونیں چونیں فضیلت حج بارہ مارا شمارا گوشگائیں، بلے مارا شمارا گنجائش ہستیں لہتے مسلماناں، اور پدا ہم ما شما اے نیمگا توجہ نہ دییں۔ ما وتی اسلام خیرا منائینیں، ما وتی اسلام خیالداریا بکنیں کہ مارا گنجائش ہست و ما پدا ای رکنا، اسلام پنچمی رکنا ادا نہ کنگائیں، تی خطرناک سکیں گپے۔ فضائل تو وتی جاگہ، فضیلتانی توکا ہر حدیث تو پچ کنے چارے، حج متعلقہ فضائلاں، بے شمار فضائلاں۔ کاش کہ ما شما مسلمان اسلام اور خاص کر اسلام ای عمل بسمجھتین اور اسلام ای شیرکنی عملانی مٹھاس میں شمے دلانی توکا ببتے۔ صحابہ کرام ہمیں حبر اشکتگاں، آں وتی زندگی پورا پورا ہمیں چیزانی توکا دور داتا۔ دیگہ حدیث توکا کہتے ہیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ سے خوش قسمتیں انساناں کہ آہانی ضمانت اللہ تبارک و تعالی زرتا، آ اللہ میاراں، اللہ پناہ توکا کایاں، اللہ تبارک و تعالی باہوٹاں۔ آ سئیں خوش قسمتاں چی، یکی ہمائیں کہ رجل خرج الی مسجد من مساجد اللہ، ہما خوش قسمتیں کہ اللہ مسیتانی نیمگا نماز واسطہ در کیتے۔ مرچی ما شما مسلمان دیگہ موضوعی، مسیتانی نیمگا توجہ نہ کنیں، مسیتانی نیمگا نیائیں، مسیت کمو انتظار نہ کنیں، جماعت مسیت نماز نیمگا نیائیں۔ اے چچکیں فضیلتے، ہر مردمے کہ چہ وتی لوگا در کئے، چہ وتی کاروبارا در کئے، چہ وتی دکانا در کئیتے، اللہ عبادت واسطہ کئیتے مسیتا، آ اللہ ضمان توکائیں، اللہ گارنٹی توکائیں۔ اے بلاہیں گپے۔ مرچی اگر یک مستریں مردمے مارا پناہ بداں، مستریں مردمے مئے کرا ببیں، اگشو ما پلانی کرایاں، پلانی پناہ توکا، کس مانا جست کت نہ کن۔ اے اللہ پناہ توکا نمازی کہ اللہ مسیت نیمگا پیداگیں، اے اللہ ضمان توکا۔ دومی ہما خوش قسمت انسان کہ رجل خرج غازیا، کہ اللہ راہا غزا کو، اللہ راہا جہاد کو، فی سبیل اللہ غازی بی، ای ہوں اللہ راہ توکائیں، ایشی ہوں اللہ تبارک و تعالی وتی ضمان وتی امانت توکا کاں۔ اور آخری سئیں خوش قسمتاں چی یکی ہمیشیں کہ موضوع گوں ما تعلق داری، مرچی کی موضوع ہے کہ ورجل خرج حاجا، یکی ہما خوش قسمت انسانے کہ آ اللہ راہا حج واسطہ وتی فرض ادا کنگ واسطہ در کیتے۔ ای اللہ ضمانت توکائیں۔ اور پدا دگہ گپے یاد کنگی، آ مردم کہ اللہ امانت توکائیں، اللہ ضمان توکائیں، اور ہرچی کہ بلوٹی اللہ تبارک و تعالی ہی داں۔ مرچی اگر ما شما یکی مردمی کرا ببیں، یکی کہ لوگا برویں، آئی امانت کرا ببیں، آئی دست چیرا ببیں، تو گیشتر آ مستریں مردم کوشش ہمشیں کہ ای ہرچی لوٹی ما یہ بدیاں، اشی ہرچی حاجتاں ما اشی پورا بکناں۔ اور کستریں مردم دل ہوں ہمشیں کہ ما اگر ضرورتی بی، منی ضرورت پورا کن۔ تو اللہ رب العالمین کہ آئی مثال ہچ بندے مثال نہیں، آ احکم الحاکمینی، آئی خزانہ بازیں، آ ہرچی بلوٹی کاں، ہرچی بلوٹی داں، آئی توکا ہچ وڑیں کمی نے، کمی نیستیں۔ مردمے کہ اگر اللہ ضمان توکا حج بیت اللہ روتیں، چی چی ہرچی بلوٹی اللہ تبارک و تعالی آئی داں۔ تو اللہ ضمانت چنچو یک ماہی اندازہ تک سفر کن کیتیں، 20 روچہ سفر کن، گیشتریں روچاں تک سفر کیتیں، اللہ تبارک و تعالی ضمان توکا چنچکیں بلاہیں خوش قسمتی ہے۔ اور ای حالت اگر بمریت اللہ ضمان توکا، گڑا چیچ فائدہ تریں شرتریں چیز چی ہے؟ یہ حدیث ایک شاہد گواہ ہما حدیث ہے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم زمانگا یک مردمیا لبیک اللہم لبیک گوشگا احرام بستگت، تو آ وتی ہشتر سرا وتی سواریا چہ کپت و آئی گردن پروشت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اشیا وفات کو، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اشیا ہمیں گدانی گوما، ہمیں احرام گدانی گوما دفن بکنے اور اشی سرا چیر مدیے، اشی سرا دفن، ہمیں چادران توکا ظاہر بکنے۔ پرچا کہ آ مردم کہ محرم حج واسطہ کیتے احرام بندیا، ای سر ظاہر بی، فإنه يقوم يوم القيامة ملبيا، قیامت روچا ای حالتا ہمیں عمرہ، حج حالتا یا عمرہ حالتا وفات بتا، قیامت روچا ہمیں حالتا پاد کیتے اور ہمیں حالتا پاد کیتے، پرچا کہ اللہ ضمان توکا، اللہ ہمیں معاملاتن توکا بتا، ہمیں حالتا پاد کے۔ اگر اللہ ضمان معنی ہمشی، اگر ہمیں حالت توکا یکی بمری یا ہمیں حالت توکا مردم چیزی بلوٹی اللہ تبارک و تعالی، تو اللہ تبارک و تعالی آئی چنچو قدردانی کن۔ بلے ما شما مسلمان ای چیزا غافل ہیں۔ ما بس ہمیں سوچتا کہ منی سرا حج فرض ہے یا فرض نہیں، بس من کنانی یا نہ کنانی، من بکنانی منی سرا ادا، باقی ای فضیلتاں، ای ثواب ما سک باز پشتا کپتگیں۔ یقیناً مسلمان اگر ما شما ای حج فضیلتاں بسمجھی، میں شما دلانی توکا ای حج فضیلت بیایاں، ما شما چنچو اسلام توکا ای حج بارا چنچو شوق کنیں اور حج واسطہ تیاری کنیں۔ بس ہمیں سوچتا کہ منا مال نہیں، منی سرا حج فرض نہیں، دگہ کوشش نہیں، دگہ شوق نہیں، دگہ جذبہ نہیں، ای دگہ معاملاتاں توکا ما چنچو دنیا خرچ کنیں۔ حتیٰ کہ ما شما دنیا توکا وتی برات و عزیز، قوم، خاندان توکا گندے، سیرانی سرا لکھانی پیسہ ما خرچ کنیں۔ ناچ، گانا، ڈھول، فحاشی، اللہ معاف بکا، معذرت لوٹاں چہ شما اے گپاں گوشگایاں۔ چچو پیسہ خرچ کنیں، چچو پیسہ ریچیں، لکانی، حتیٰ کہ سیرانی سرا ہما قیمتی شراب ہما باہر کنیں، بہا کنیں، اے مردماں دیئیں، مئے تواضع خاطرہ مردمانی واسطہ۔ بلے اے کہ اللہ ءِ لوگ ءِ واسطہ مارا شمارا تیاری کنگ لوٹی، اللہ ءِ بیت ءِ واسطہ مارا شمارا حج ءِ واسطہ تیاری، مگ شمارا گنجائش نہیں۔ تو لہذا دوست و عزیزاں، اے عملانی فضیلت ءِ بارہ مارا شمارا غور کنگ لوٹی، مارا شمارا دیما روگ لوٹی۔ ہمے وڑا نبی صلی اللہ علیہ وسلم ءَ بہترین عمل حج گوشتا۔ وقتے کہ عملانی توکا عمل درو بہترین ءَ، بلے عملاں چہ بہترین ءَ چہ بہتر اللہ رسول صلی اللہ علیہ وسلم حج بیت اللہ عمل گوشتا۔ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمانی، سئل النبی صلی اللہ علیہ وسلم، نبی صلی اللہ علیہ وسلم جست کنگ بی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ای الاعمال افضل، عملانی توکا کجام عمل درستاں چہ زیادہ افضل ترین، شرترین؟ قال الایمان باللہ ورسولہ، کہ اللہ تبارک و تعالی سر ایمان آرگ اور اللہ رسولانی سر، اللہ رسول سر ایمان آرگ۔ گڑا پدا جست کنگ بی، قیل ثم من، پدا جست کنگ بی کہ اللہ رسول، اللہ سر ایمان اور رسول سر ایمان آرگا چہ بعد گڑا پدا کجام درجہ عمل، درجہ زیادہ گیشتریں؟ کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، جہاد فی سبیل اللہ، اللہ راہ جہاد کنگ اور اللہ دین سربلندی خاطرہ جہاد کنگ، ظالمانی دیما اوشتگ، مظلومانی مدد کنگ، ای بلاہیں عملی۔ قیل ثم من، سیمی رندا صحابی پدا جست کو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، عملانی توکا کجام عمل نی چی جہاد چی مستریں، پدا کجام عمل افضل تریں؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ الحج المبرور، حج مبرور۔ بچاریں اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحابی شوقا اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم جذبہ اور جوابا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم عملانی توکا بہترین عمل آخری سئیں گپانی توکا اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے گوشگائیں کہ حج مبرور، اللہ لوگ حج کنگ، ای بلاہیں فضیلت والا عملی۔ اور ما شما ای چیزا چی غافلیں، ما شما ای چیزا چی دیریں، ما شما ای فضیلتاں چی دیر شتگیں۔ حتیٰ کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حج مبرور، حج جہاد قرار داتا۔ ابن ماجہ توکا اور مسند احمد توکا حدیث، صحیح حدیث موجود ہیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم زوجہ محترمہ، مئے شمئے مات امہات المؤمنین چی بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا جست کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، جہاد یک بلائیں فضیلتی، جہاد مسلمانانی سرا واجب بی، اللہ دین سربلندی خاطرہ، مسلمانانی مظلومانی مدد خاطرہ، یک فرض مسلمانانی سرا وقتی کہ حاکم وقت اعلان کن جہاد واسطہ تو ما مسلمان در کایاں۔ آیا ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم ما جنین چون بکنیں؟ آیا مئے واسطہ هل علی النساء من جہاد؟ اللہ رسول مئے سرا ہمے وڑا فرض ہیں؟ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی فرمائیں؟ نعم، جی ہاں، شمئے سرا ہوں جہاد فرض ہیں۔ علیہن جہاد، آہانی سرا ہوں جہاد فرض ہیں، جنینانی سرا، لیکن لا قتال فیہ، ہنچیں جہادے کہ اودا جنگ نہیں۔ جہاد شمئے سرا فرض ہیں، شما جہاد کت کنے، جہاد ثواب شمارا جنین آدم رسی، بلے ای ہنچیں جہادے شمئے کہ شمئے جہاد توکا جنگ نہیں۔ گڑا آ کجام ہیں؟ دیمتر اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے کہ الحج والعمرہ، شمئے جہاد حج و عمرہ جنین آدمانی۔ ای چچکیں بلائیں فضیلت والے۔ آ مردم کہ اللہ راہ جہاد در کیتے ہیں، آ مردم کہ اللہ دین سربلندی خاطر در کیتے ہیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم بیان کتا کہ ای وڑے مردم اللہ راہاں، آہانی شاپ، روچ، نندگ، وپسگ، حتیٰ کہ ای وڑے مردم شہید کنگ بی، آئی گناہ سجیں معاف باں، قبر عذاب چہ محفوظ بی۔ ای چچکیں بلائیں فضیلتی۔ بلے ایدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم جنین آدماں او جہاد قرار دیگن کہ شمئے جہاد ہمشیں کہ شما چی بکنے، شما حج بکنے اگر شمارا گنجائش ہے۔ اور پدا ما شما مسلمان چی سمجھیں؟ ما شما چی سوچتا کہ ما حج کناں، منی لکھانی پیسہ روتی، ما غریب باں، ما وار باں، منی زر رواں؟ انا، ای ہم اللہ رسول صلی اللہ علیہ وسلم زبانی مارا شمارا گوشدارگی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے کہ تابعوا الحج والعمرة فإنهما ينفيان الفقر، کہ پے در پے پد ما پدا حج عمرہ بکنے۔ پے در پے پد ما پدا شما عمرہ بکنے یا حج بکنے، پرچہ کہ حج کنگ اور عمرہ کنگ شما غریبی ختم کا۔ اگر عام مردمے بگوشی تو سمجھا کہتے، بلے اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوشگائیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی زبانا گوشگائیں، آسمانا چی آسمان کپت کاں، روچ کپت کاں، زمین ٹکر ٹکر بت کاں، آسمان ٹکر ٹکر بت کناں، بلے نبی صلی اللہ علیہ وسلم فرمان چہ وتی جاگہ پشت و دیم بت نہ کناں۔ اللہ رسول گپ وتی جاگہ سچائیں، اے شمئے ایمان مسلمانانی۔ ما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ پیغمبر ہما گپا جاں، ای زبان کہ زبانا چہ در کیت، آ بزاں اللہ نیمگا چہ وحی ایں۔ پیغمبر گوشگائیں کہ شما اے حج عمرہ پیدا یک عمرہ نہ، یک حج نہ، پیدر پہ حج کنے، پد ما پدا حج کنے، پد ما پدا عمرہ کنے، شمے ای عمرہ کنگا اور شمے حج کنگا، پیسانی خرچ کنگا، اللہ تبارک و تعالی شمے ای مالداریا گیش کن اور شمے غریبیا ختم کن۔ دوست و عزیزاں، ای حدیث کہ ما شما اشکت کہ ایشی توکا کہ انسان غریبی اللہ تبارک و تعالی ختم کن، ما شما وتی غریبی ختم کنگا دگہ راہ تلاش کنگا ایں، دگہ جاگہ شتگیں، لہتے دزی کن، لہتے دگر مالا وا، دگر نقصانا کہ مئے غریبی ختم بہ بی، فراڈ کن، دگہ چیز کن، اناں۔ ہما گپ کہ اللہ رسول جتا آ وتی آ سنگ سر لکیریں، آ ختم نہ بی۔ نبی صلی اللہ علیہ وسلم گپ سچائیں۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ اگر تو پد ما پدا عمرہ کنے، پد ما پدا حج کنے، اللہ تبارک و تعالی تئی غریبی ختم کن۔ وقتی کہ غریبی مئے ختم بی اور اللہ تبارک و تعالی مارا چی کن، مارا مالدار کن۔ ما شما وتی ای پیغمبر علیہ الصلوۃ والسلام ای گپانی سرا مارا شمارا یقین بہ بی۔ باقی جاگہ ما شما خرچ کنیں، گیشتر غریب بیں، وار بیں، تنگ بیں، بلے ادا اللہ رسول وعدہ ایں، اللہ رسول فرمائینتا اور اللہ تبارک و تعالی زمان توکا ہے، تو اللہ تبارک و تعالی پیغمبر فرمائیں تو غریب نہ بے، تی غریبی ختم بی، یقیناً مئے ایمان ہے کہ مئے غریبی ختم بی۔ ہمیں وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم دگہ یک فضیلت حج والانی، حجیانی بیان فرمائینتا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ای حاجی کہ حج واسطہ کاینت، لبیک اللہم لبیک گشاننت و کایاں، ای بزاں اللہ تبارک و تعالی وفداں، ای بزاں اللہ تبارک و تعالی مہماناں۔ وقتی کہ اللہ اعلان کتا کہ بیائے حج واسطہ شمارا گنجائش ء، ایشاں جواب داتا، اللہ ما حاضریں، ما پیداگیں۔ یا اللہ مارا وتی گناہ گونا پیداگیں، یا اللہ مارا وتی خطا گونا پیداگیں، لبیک اللہم لبیک، یا اللہ ما حاضریں، یا اللہ ما تی لوگ واسطہ پیداگیں۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے کہ ای اللہ وفداں، ای اللہ ہما کہ دعوت قبول کنے واسطہ شاں اللہ دعوت قبول کتا، ای وقتی کہ کایاں تو اللہ تبارک و تعالی ای ہرچی کہ لوٹاں اللہ تبارک و تعالی شاں عطا کاں۔ او ما شما ای اللہ مہماناں، مئے شمے کرا اگر یک مردمے مہمان بی کہ ما چنچو عزت احترام کنیں، اور ای مردماں کہ اللہ لوگ واسطہ لبیک کتا اور پیداگاں، ای اللہ مہماناں، ضیوف الرحمن شاں گوشاں۔ تو وقتی کہ ما شما اللہ مہمان بی، چہ خوش قسمت تریں مردم کجام بی بی کہ اللہ لوگ مہمانیں۔ تو اللہ تبارک و تعالی چہ دعا ایں دوست و عزیزاں، ما شما بایدیں کہ ای فضیلت کہ حج مئے شمے ما شما اشکتاں، جاگی اللہ تبارک و تعالی گناہ معاف کنگائیں، جاگی اللہ تبارک و تعالی مارا جنت دیگائیں، جاگی اللہ تبارک و تعالی ما شما ضمانت توکا پیداگیں، جاگی اللہ تبارک و تعالی وفد توکا ما شامل بیگائیں۔ تو ای چچکیں بلائیں خوش قسمتی ہے۔ تو ما شمارا اگر گنجائش نی کوشش بکنیں تاکہ پیسہ جمع کنیں، ہنچو کہ ایدگہ معاملاتاں کوشش کنیں تاکہ ای فضیلتاں ما شما، اگرچہ مئے سما مارا مال نی، دولت نی، حج فرض نہیں، بلے کوشش کنیں ضرور یک منزل رویں سر بیں اور اللہ تبارک و تعالی لوگ حج کنیں۔ تو ہنچیں بدقسمتیں انسان ہمیں ہستاں، گوستگ شتگاں کہ اللہ تبارک و تعالی مال داتگاں، دولت داتگاں، بلے آں حج نہ کتا، آنی مال دولت پشت مردمانی سرا بہراں، پشت مردماں زرتگ و نشتگاں۔ بلے آ مردم کہ اللہ مال داتگاں، آہانا وتی ای مال، وتی فرضیت ادا نہ کتا۔ یقیناً گرانیں چیزے کہ اللہ تبارک و تعالی قیامت روچ اشاں جست کن۔ تو دوست و عزیزاں، اور ہرچی کہ مئے شمے برات و عزیزی کسی کہ آ دنیا شتا یا حج نہ کتا، یہ چک اولاداں اللہ تبارک و تعالی گنجائش داتا، اور آئی فکر بیں وتی ماتانی واسطہ، وتی پتانی واسطہ، وتی براتانی واسطہ کوشش بکناں، حج بکناں۔ اور بکنائیناں حج، پرچہ کہ یک بلائیں فضیلتے۔ ہمیں وڑا اگر منی مات، منی پت دنیا چ شتا، ما ای واسطہ حج کنائینانی، حج کنا، آئی گنجائش نہ بیتا، یا اگر انی من گنجائش ہستیں اولادیا حج کن، تو آیا ما نہ لوٹیں کہ آئی حج ببیت آئی واسطہ؟ اور ہما روچا کہ اللہ تبارک و تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ حج کو ختم کو اور حج مبرور بی، اللہ تبارک و تعالی آئی گناہ انچو معاف کن کہ گویا کہ آ مات لاپا پیدا بیتا۔ تو ہمیں وڑا یکی واسطہ تو حج کنے، ماتے واسطہ یا پتے واسطہ، اگر حج مبرور بی انشاءاللہ تو آئی گناہ سجیں معاف باں۔ چچکیں بلائیں عظمت والائیں چیزے۔ ہمیں ماتاں، ہمیں پتاں، ہمشانی دولت مئے کرائیں، ہمشانی وجہ چی اللہ رحمتہ چی ما ہانی طریقہ، طرز، طریقہ زندگی توکا اتکگیں، ہمانی بدولت اللہ رحمتہ اور اللہ مہربانی چی بعد آہانی دست شفقتہ گو ما کاروبار کنگائیں، تجارت کنگائیں، آہانی ہما زندگی کہ مئے شرش کتا، ما مالدار ایں ہمانی کوششا چی، اللہ مہربانی چی، اور ما باید آہانی واسطہ کوشش بکنیں۔ ای وڑیں عظمت والائیں چیزاں اشاں چہ ما بے بہر مہ بیں اور آہاں بے بہر مہ کنیں۔ اللہ تبارک و تعالی چہ دعائیں کہ اللہ رب العالمین مارا شمارا نیک عمل کنگے توفیق بدا۔ اللہ رب العالمین مارا شمارا حج عمرہ کنگے توفیق بدا۔ اللہ رب العالمین مئے شمئے اسباباں حج عمرہ پیدا بکاں۔ اور اللہ رب العالمین ہرچی کہ مسلماناں مظلوماں تکلیفاں اللہ تبارک و تعالی آنی دادرسیا بکاں۔ ہرچی کہ گار و بیگواہیں مردماں اللہ تبارک و تعالی آناں بحفاظت وتی لوگانی توکا بیارات۔ ہرچی کہ بیماراں اللہ تبارک و تعالی آناں شفاء کاملہ عاجلہ نصیب بفرمائینات۔ اور اللہ تبارک و تعالی مارا، مئے چک اولادا، مئے خاندانا، کل امت محمدا دین سرا، قرآن و سنت سرا اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم نقش قدم سرا مارا شمارا مئے شمئے اولاداں درستاں روگی توفیقا بدیات۔ آمین یا رب العالمین۔